ما هم سلام به شما تقدیم. ما هستم حاجی لال محمد شلبنک. دیگه شما راجع به چی پرسان نین یا؟ حاجی صاحب، در این منطقه تپقوس تقریبا چند فامیل، چند خانه زندگی مونه فعلا؟ منطقه تپقوس فعلا شی، از گاه که بود اینجا منطقه تپقوس سه ملایی. سه ملایی، خب. آره، فعلا شی یک ملایش هسته یگو 70 خانه، یک ملایش هسته یگو 40 خانه، یک ملای دیگه شی یگو 30 خانه. وقت بود قدر بود. حال فقط یعنی سه ملایی است، یعنی مقدار خانه است. خب، خب. زیاد چی چیز. باز تاسیسات نو کدام چیز داشته شین؟ خواه مکتب باشه، شفاخانه، پل، بند آبگردان، اگه مشه اطلاعات کامل بدین. شفاخانه خو یک دانه شفاخانه که اینجا است. تو شفاخانه را سالی که جور کد، اینی جماعت جور کد، این دری چیز، این دری که رام نیه. او ده سرک عمومی مو جگه داشتی، ما خودم گفتم او اونجا جور کن شفاخانه، ده بله سرک باید باشه. اور جور نکد، اینجا منظور شی هر چیز که بود، اونجا جور نکد، اما ده اینجا بله زمین خود خو جور کد. روزی که افتتاح کد، ایرا امیتر سخنرانی خو گفت 10 سال شخصی میچلانم. شفاخانه دکتر آورد، دکترای روس نورد، پنسونر مرسونر جور کد، دیگه کد، دیگه کد. 10 سال چی 10 ماه چلید. 10 ماه چلیدی بسته شد. بسته شد، یک سال بسته شد. باز بیسه دیگه دکتر آورد. دیگه دکتر آورد، باز یک 10 ماه دیگر چلید. بازم بسته شد. آخر دکتر افضلی را آورد. دکتر افضلی یک سال شیشت، گفت من مرم. امور قوما زاری و عذر، زاری و عذر، زاری و عذر، زاری. یک سال دیگر امور دور دادی. به زور دور دادی. او هم رفت. باز یک دکتر دیگر آورد و بیچاره تنهای تک بود. تنهای تک بود. اونجا ددان روسی میشیشت. یک نفر اگه میماد او را معاینه می‌کرد که نمیماد، اون منجی بود دیگه. او سال هم پورا نتنست. ای رفت. ای شفاخانه شد مسدود، یک بسته. این فعلا غیر فعال شفاخانه؟ فعلا غیر فعاله. سامان خیلی داشت، خیلی آورد، خیلی چیز کرد. او شده خدا در مال و شخصی جور کردیم، شخصی میچلانم. نه، نه شخصی بود، نه شخصی چلان، نه شخصی جور کرد. باز فکر کنم در این قسمت تپقوس یک دانه پل هم نو جور شده. ای از طرف کدام مؤسسه یا دولتی؟ از طرف مؤسسه بود، آره. خب. از طرف مؤسسه بود، یک پل اندمون نوده، یک پل نو جور شده. پارسال امور آمد، امور جور کرد پل را. باز پل هم که جور شد، تقریبا پل ده جور شده بود که اون توتک ده کرد رفته، دیگه ایشم ای کرد رفتن. مقصد کم کم کارش که منده، دو کارش تکمیل شد. باز مردم تپقوس خیلی همکاری کرد. سرک خیلی تنگ بود. این موتر که مورفتی، شاید شما اوش نکدید، موتر که نوبله مورفتی، موتر که میماد از راه دم ایران میماندی که چیز کار کنی. اینالی که اگر بورین توخ کنین، او سه موتر بر در بر تیر میشه. امی زمینای رسه رسه خور بلکه داد مردم. این مردم همکاری داشت؟ مردم همکاری داشت. مردم امو سرک رو که جور کرد، هم زمین خو داد، هم مردم کلگی پول انداز کرد، پول داد. خب. باز بازار چه رقم؟ بازار درین که مشکلات مردم رفع شنه یا؟ بازار نه، اوتر بازار چیز نداره. لا مثلا شنده یک بازار داره که کم مشکلات مردم رفع میشه، گاهی پنچرگیری و دلاکی و مثلا یگو هر خیل مواد. از ما اینجا دو دانه دکان است. دو دانه دکان دیگه چیز نیه که تو مشکلات. یک دانشی خرو میره، یک دانشی پرچوره مرچوره چیز میره. باز فاصله ازی مردم تا بازار سنگشنده تقریبا چقدر راه است؟ بازار سنگشنده یکو پیاده؟ پیاده یا موتور؟ پیاده یکو 20 دقیقه. اینم زینجی از بلوتر هم 20 دقیقه. موتور خو 5 دقیقه مره. خب. باز شبکه مخابراتی چه رقم؟ درین، ندرین؟ شبکه مخابراتی، یک دانه شبکه مخابراتی دیگه که از او ما اوشی بسا حذف منین، کنسل چیر کنین. ما خودم آل مردم ما ریشخندی هم منه. ما گفتم که در دوره از ما سه چیز است. دوره از ما اگر امو شد، خب ما از دنیا امتر خاطر جمع مرم. اگر نشد، چیز خیلی ما گفتیم یک علمی شفاخانه، یک پایه انتن که قدر دیدک بوده و که دیدک بوده و که ای چیز نشد، یک ولایت شده جاغوری. اینالی پایه انتن را، علمی پایه انتن سلامه. یعنی می در جایی که بود، ایر امزونجی اورد، به توسط هر کس که اورد، یعنی اینجی برد یک چقری دره. اگر او اونجی سر کوتل می بود جگهشی، یا مثلا اینجا یک روشن می بود، روشن که بود بیخی یک شته چیز. او هم چیز نیست دیگه، شبانه گل منه، روزانه داغ منه، یک لحظه هسته، یک لحظه نیسته، بی کیفیته. این انترنت ندره. یعنی مشکلات مردم رفع نمیشه توسط نه دیگه، مشکلات مردم رفع نمیشه. یعنی که یک نفر همزینجی دور از خانه فوت کرد، در زمستان فوت کرد در شفاخانه. یعنی همو قدر چیز نبود که اور گفت ما زونجی حرکت میدی که بیره، چیز نبود که یک ارتباط بیگره که ایر اورد. آخر اینجا کمک انتن روشن از ما است، کمک انتن است، کمک انتن. اون دمو زنگ زد، ما دیده رفته ده خانه و نش خبر کردیم، میگم هیچ خبری نداری، تا حال هیچ خبری نداری دیگه. او هم قدر مشکلات، قدر مشکلات. یعنی پایه، یک پایه چیز که اندمی سر باز مو یک افغان بیسی مثلا پایش ده چلبختویه، ده سرچاکه مگه چیز کنم. و نمونجا یعنی می خانه از مو دمادی هم هست، مو چیز کار منه. اول بونجا که رفت کار نه. امی تو کار مخابراتی هم خیلی مشکله، خیلی قدر رفع نمیشه دیگه. یک لحظه است، یک لحظه نیه، یک لحظه است، یک لحظه نیه، شو است، روز نیه، روز است، شو نیه. مکتب چه رقم حاجی صاحب؟ مکتب خوبه. مکتب علمی، مکتب نسوان، مکتب هم هر چیز دمو اهل کار نه. تا که مدیره بود خیلی قدر فعال بود، قدر خوب بود. نام مدیره چی بود؟ لطیفه. لطیفه فروزان. فروزان، آره، که حالی مدیره. بله، بله. حالی مدیر ماری. تا که مو بود خیلی فعال بود. و نمو که رفت کم اگر هم در هم شد. لیسه یا متوسطه؟ لیسه. خب، خب. باز مختلطه یا نه؟ بچه ها دخترها یک جای، مختلط؟ تا صنف 6 را بچه ها دخترها یک جای بود، بچه های صنف 6 تا 7 را. پارسال از استاد از مو گفت که نوشو بره. ما نوشو بعد دورم یا چیز نگم. باز استاد که از بس که قدر شوخی می‌کرد، از خاطر رمزو شوخه. تا 7 را استه، بچکو هم استه. از 7 بال دیگه بچکو را چیز نمی‌گیره. امی نامای آغیل تپقوس را مشخص کنین. نامای آغیل تپقوس از شیو که استه، اینمی زمی آخرینی تپقوس، اینمی یک از شیو سنگشنده یه. خب. ایر شلبنک میگه. شلبنک، خب. آره. او تو گودرا که موری که اون مو گودرا خانه که معلوم میشه او سنگشنده یه. او قوم اقیه. خب. پلتیه. بولونج راجا رود میگه، ما رجی رود میگه، راجا رود میگه. گاه میگه زندو بوده، مردم میگه راجا رود. راجا رود. او راجا رود. از او فعلا هم دمی نام راجا رود یاد رجی رود، رجی رود میگه، راجا رود میگه. او اصلا نمیشه میگه راجا رود، رجی رود میگه. او طرف شی بسه سوبگک میگه، سوبگک جای میتر، سمت میتر زیاد هست. این طرف چوی خشک میگه، جای حاجی فصیحی زیاد هست. او طرف پیگردان میگه. از او بال سریه و یعنی طرفش مثلا گیرو. نوده آغیل داغیل دیگه، یکی نوده میگه، یکی گیرو میگه، یکی نیزار میگه، تیسینگ میگه، تیسینگ مثلا. سرک و راه های عبور مرور چه رقمه؟ خودگان شیم ترمیم نید یا دولت همکاری نه؟ خودگانیم برف جرویش را از گاه که بود، گاه سال. این همزینجی که ما ترمیم می‌کردی ده قراره. این دری پس این مثلا تا لوخک رو ما ترمیم منی. ترمیم را. برف را ما تا لوخک رو جارونی. ای طرف را امسال دولت گفتد ما جارونی. نکه جارو. یعنی دولت چر یک رای دیگر او طرف ده چو، رای شاگل رضایی که استه. او آسوتر بود. اور مردم جارو می‌کرد یا دولت جارو می‌کرد، اور جارو می‌کرد، یعنی اینی سرک چیز رو ایر جارو نکرد. مو فقط اینی زینجی که جارونی تا فعلا تا لوخک ر جارونی. از او پیش تا قرار مو ترمیم می‌کردی. حالم تا لوخک ر ترمیم منی. حاصلات عمده تپقوس، میوه‌جات مثلا، حبوبات، انزیا چی چیزا میشه؟ میوه‌جات از این پیش کو اید مردم کشت نمی‌کرد، می‌گفت نمیشه، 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 نمیشه. در پسین که مردم کشت منه، هر خیر میشه در تپقوس، هر چیز میشه. زیاد مردم در پسین رجوع کرد در چیز، سیو، باغ امیری. سیو دیگه در تپقوس که خوب سیو هم منه، خوب سیو هم منه دیگه. اینا هر جایی که بوری که سیو، که سیو، که سیو، که سیو، که سیو، چیز ندون. باغ امیری هم خوب، باغ امیری مردم کم دل یخ شد، چرا باغ امیری چندان چیز نداشت. اوتر منفعت قدر نداشت دیگه. اینا سیو رم چرا سردخانه نیه، سیو ر مردم در کجا نگاه کنه؟ اگر در یک جای ببره گرم باشه دو چملوک میشه نه، شما قدر تر. اگر در یخ باشه دو یخ می‌زنه. سیو زیاده تپقوس دیگه. هر چی بگی سیو کشت کده مردم. حاجی صاحب، در آخر خودگان شیم کدام گفتنی داشته شین؟ کسایی که ویدیو ر توخ مونه؟ والله خود بودیم دیگه، خود بودیم. ما فقط پیشترم گفتم که امی دو چیز اگر چیز شون، امی مخابراتی خیلی قدر. یک شبکه مخابرات، یک شفاخانه. یک شفاخانه، کلینیک دیگه. کلینیک خو اون جایش امی مثال مونه گفت از طرف دولت رفت ونجی. گفتی کلینیک خو هر که موری موگی موگون کلینیک درین شما. او خو جاره قلف باشه، دور چیز بگی دیگه، جاره قلفه. یک شبکه مخابراتی، خدا مو ده چیز، ده خارج که استه نمره خیلی قیمته نه؟ انترنت اینجی کار نمیده، انترنت کار نمیده. مجبور بازا که انترنت جور نه موره بلده یک روزه ده سر کوتل جور نه قد مسافران خراب است.